السلام عليكم يغون نخلقاتكم تقاتلت زمدب زي زبيل شارع أبوستيليك مشين زت حلالف ناياو قال مدبيو لو مدمانتي أملأتي أقوب قدامي معرف كاب قطري إسران حدن كاب قطر 10 حساب قطر إسران حمشتن زلو كفل صحف بمن باب حرنت زلو قال بزبل أرأستي نايلو مملأتنا كم رئينا أبتي ناي زيابهير قال كم زي إزبلنا يعقوب قدام عرف كاب قطر 10 شعته ساب قطر 25 زلو عبيرنا خنوم بوينا كم زيبل فقرات حواتي إذا تفلطوا إيهم كرا سبعيسي صدق أملاك أيجبرن إيو سلازي نفس وكف سب نمسمع قلتوف نمزرع بدون قواي نخرا دون قواي يخون سلازي نرخصت زبلن بزحق فآتن أرحقو نتي لنفسهم كدحنا زكالو تخلق الون بجرهنت تقبلوا نت نفسهم كدحنا زكالو تخلق الون بجرهنت تقبلوا جبرت قال كون رؤسكم النات أبركم 7 رايت خنو حالو قاسمعيك قال كوينو جبارن تزيكونه نسنة نجس فطرته بمستعات زرع سبعي زمسل نفسير إيمو يخيد بؤبؤون كمي مخانو يرس اتعبتم ملو حقي نسودما حق حرنت عتبيقو زتنتن زتنعن قبر زقبر انبر زي رس سمعي قنا ازي بقبرو بوصو كخون ايو هاري يعقوب أبزي ملأختو كتصحفلنا كله وينتم تصحفلهم أمنتي نحدش كيدان كزاربهم كله بزعباتي حارنت زوز قال بزعباتي زناقف قال ننفسهم زدحنا قال إيو عبزي قدامي معرف بفلاي بزنببنا يقفل الصحف ززاربهم زلو مجم سب كلوات اندحر كوينو قدم قدادم اتحاساسبقو أأمرؤو يخلوات زلو أأمرؤو زي تلوات أسد أما لك أخوتؤون اتحاساسبقون الرأيون السمامعون الزراربون كلوات أيكل أمرنا مستلوات أيو كلمتنا كلوات زجمر نأمرنا زلوت نأمرنا زقيرو دما أتدخل كال كم زخونا إي حواري قبز الزارب زلو أتي ننفسكم كدحنا زكالو تدخل كال زبلالو نفس مالت أأمرو سمعت فقعد مالتي سازيك على جزي أبهير نابانا مسمسة أب نفسنا إيو دعي أب نفسنا إيد صرح قال أملاك كنو مبوو خلنا قال أملاك كنو مهارو خلنا قال أملاك كنو صنعو خلنا قال أملاك دقاقيمنا كنو صنعو خلنا أب نفسنا بقطتا يعي ننفسنا مالت نتكفال أأمرونا سمعتنا فقعدنا كوكوت أصورو يجب كابناتنا حسب أوسيو نابناي እግዚአብሔር حسب كأتونا يجب كابناي مدر حسب أوسيو نابناي السماء حسب كأتونا يجمر كابناي جزاء رسنا فقعد أوسيو نابناي እግዚአብሔር فقعد كأتونا يجمر نفسي مدحان يلعي نفسي من نقاف يلعي ناي نفسي مدحان دما بقص عليو زفتسم حدا سب بكريستوس يسوس بونجيل أمينو داقم مستولد منفسو نقصرتيو بمنفس قدس حيلي زدحن بتاع مسقل زفسسه دم يسوس كريستوس دما زحصب حاتياتو ابسو كله يقرا تبحيلو دما ولد املاح زخون سزي اتناي منفسنا مدحان قصرتاوي بتي بونجيل سمعنا بيسوس كريستوس زأمنا له جيزي ناي نفس مدحان ناي نفس من نقاف
ናይ ነፍስ ለውጢ ናይ ነፍስ ተሐድሶ ግን ኣብ ዘመን ህይወት ካብ በቀጻሊ እትገብሩ ቃል እግዚአብሔር በመንባብ ቃል እግዚአብሔር በመስማዕ ቃል እግዚአብሔር በመምሃር ሓደ አማኒ ኣብ ህይወት ዘመኑ በቀጻሊ ዝገብሮ ግን ነትናይ ነፍሲ መድሓን ወይ ከዓ ለውጢ ወይ ከዓ መሐዳስ ስለዚህ ሐዋርያ ያዕቆብ ኣብ ዝቀዳማይ ምዕራፍ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ናይ መንፈስ መድሓን ዘይኮነስ ብዛዕባ ናይ ነፍስ መድሓን ንነፍስኹም ከድሕና ዝከኣሎ ትኹል ቃል ብገርህነት ተቀበልዎ ይዝብል ዘሎ ስለዚህ ቃል እግዚአብሔር በቀጻሊ ከነንብቦ ከለና ቃል እግዚአብሔር በቀጻሊ ክንሰምዖ ከለና ቃል እግዚአብሔር በቀጻሊ ክንመሃሮ ከለና ኣብ ህይወትና እንታይ ዝገብር ኣብ ህይወትና እንድሕር ኢልና ነተሓሳስባናን ኣመለኻኽታናን ማለት የእምሮ ናይ ነፍስ ክፋል ስለዝኾነ ከም ተቀዲመ ዝበልኩኹም ነፍሲ ማለት ኣእምሮ ስምዒት ፍቃድ ዘጠቃለለ ስለዚህ ንእምሮና ነተሓሳስባና ንኣመለኻኽታና እናቀየሮ ይኽእል ናትና ኣመለኻኽታ ናትና ተሓሳስባ ናይ እግዚአብሔር ሓሳብ ናይ ክርስቶስ ሓሳብ እናገበሮ ይኽእል ማለት ስለዚህ እቲ ምስ ፍቃድ እግዚአብሔር ዝጻላዕ ዘበለ ሓሳባት ዝበሎ ምስ ፍልጠት እግዚአብሔር ዝጻላዕ ዘበለ ሓሳባት ኩሉ እናፈረሰ ኣእምሮና ንምእዛዝ ክርስቶስ እናተማረኸ ይኽእል ማለት ንሓሳብ ኣምላኽ ንቃል እግዚአብሔር እናተገዝአ ይኽእል በዚኡ እቲ መስርሕ ናይ ነፍስና ዝከናወን ስለዚህ በቀጻሊ ቃል እግዚአብሔር ምንባብ ቃል እግዚአብሔር مسمع قال እግዚአብሔር ممحار زلينا كو نزي حدا امان مسدحانه بقصال قال እግዚአብሔር منباب قال እግዚአብሔር مصنع قال እግዚአብሔር ممحار زليكو حدا كلوط زلو كحدث زلو كعب زلو ነገር ኣብ ህይወትና ስለዘለይ ተዘይ ኮይኑ እቲ በቀጻሊ منبابን ممحارን مسمعን አይመድለይን ማለት ስለዚህ ሐዋርያ ያዕቆብ ነቲ ንነፍስኩም ከድሕና ዝካአሎ ትኹል ቃል በጋርህነት ተቀበሉ አቀባብላና ወሳኒ ማለት ንቃል እግዚአብሔር ከመይርካ قدم قدادم اب سلطان قال املاح زلنا رديت نصر خول يغبل قالكا نزل علم اب سمايات صبيع له سلازي اب سلطان قال املاح زلنا رديت كم امنت مطن نصر خول يغبل زعبي سلطان اب سمايا مدري اب تحت مدري زعبي سلطان زلو ناي እግዚአብሔር ቃል ناي እግዚአብሔር ቃል እዩ ስለዚህ አብ ቃሉ ንጹር ዝኾነ ርድኢት እንተ ዘይብልና ቃል እግዚአብሔር ናይ ህይወትና መምርሒ ኸውን አይክል ናይ ህይወትና መምርሒ ክሳዕ ዘይገበርና ድማ ኣብ ህይወትና ከጠቅመና አይክልኒ ስለዚህ አቀባብላና ወሳኒ ነትን ነፍስኩም ከድሕና ዝከኣሎ ትኹል ቃል በገርህነት ተቀበሉ ቃል እግዚአብሔር ኣብ ህይወተይ ልዑላዊ ስልጣን ኣለዎ ንሱ ዝበሎ ዝገብር ንዑ ዝእዘዝ ንገዛእ ርእሰይ عبتعت ملكوتاوي سلطاني زغزع بتنسو زهابني ابرهوت يزملالس إلنا نفقعنا نسمعتنا امرنا عبتعت سلطان قال املاح اندحر زي غزينا ايو قال املاح كم تقوينو وزل اب هيوتنا كعي خسرح اي كاني سلازتناتنا قدي كم امنتي اصبقنا كنفدي يغبانا بخمس بقد ندحر على እግዚአብሔር تردينا يوغنا بحرينا نعروس أو يخيج كم تقدم زبالكم لوتي أبو أمره يتجمر يأمره زي تلوت السب أتحساسبه عملك أخوته زي تلوت أي سب هيوات كل وات أيك بزح جزء نلوت يو زبحال هيواتنا يلوت نبرنا يلوت مجدنا يلوت كل انتنا يلوت بزعبا لوتي ترجع جامي سمعنا لنا تلوتوا هيوتكم يلوت نبراكم يلوت أقلقلتكم يلوت تلوتوا كلوت علنا زبل تداغاغا من ነገር سمعنا لنا سب تغباراتو سرحو نابرو خلوت بزح سب دما زصعر ግን كغرمكم لوطي اب تغبار አይኮነን እንዲጀምር መጀመሪያ ህይወት ካይኮነን ክልወጥ ዘለዎ መጀመሪያ ናብራክ አይኮነን ክልወጥ ዘለዎ መጀመሪያ ስራህ አገልግሎትካ አይኮነን ክልወጥ ዘለዎ مجمريا معلتاتك ايكونن كلوت زلو مجمريا كلوت زغبو ነገር አታሳስባኻ خص زي تلوت غيزي بمنم تأمر هيوت كخلوت اي تغبارات نات حساسبا وصيتيو
ተግባራት ናት ሓሳስባ ውጽኢት እዮም ስለዚህ ሓሳስባና ክሳዕ ዘይተለወጠ ዋን ተግባራትና ክልወጣችን ስለዚህ ብዙሕ ሰብ ተግባራቱ ክልውጥ ፈቲኑ ልማዳቱ ዝገብሮ ነገር ዋላ ደስ ከይበሎ ዝገብሮም ነገራት ክልውጥ ኢሉ ብዙሕ ግዜ ይጸርሞ ኣብ መወዳእታ በቃ ኣነ ክልወጥ ኣይክእልኒ ናተይ ነገር ዝልወጥ ነገር ኣይኮነን ኢሉ ተስፋ ቆሪጹ ጊብ ኣብ ገይሩ ዝገድፎ ንምንታይ ለውጢ ኣብ ተግባራት ኣይኮነን ዝጅምር ለውጢ ኣብ ተሓሳስባ ይጅምር ኣተሓሳስባና ክሳዕ ዘይተለወጠ ተግባራትና ክልወጥ ብዙሕ ዋላ እንተ ደኸምና እንተ ጻርና ኣብቲ ዝነበርና ኢና ንመለስ ንቁርብ ግዜ ተለወጥና መስለና ድገደፍና የመስለና ሕማቅ ለማዳትና ወይ ደስ ዘይብለና ነገር ንሕና ንገብሮ ተለማመድናዮም ነገራት ድሕር ቁርብ እዋናት ድማ ናብኡ ንመለስ ንምንታይ ለውጥ በተግባራት ኣይኮነን ዝጅምር ለውጥ በተሓሳስባ ይጅምር ስለዚህ ሐዋርያ ያዕቆብ ነቲ ንነፍስኩም ከድሕና ዝከኣሎ ትኹል ቃል ብገርህነት ተቀበሉ ንነፍስኩም ከድሕና ዝከኣሎ ማለት ንነፍስኩም ሲ ከዕድሳ ክልውጣ ዝከኣሎ እቲ ቃል ክእለት ኣለዎ ብለና መለኮታዊ ሓይሊ ኣለዎ ቃል ኣምላኽ ናይ ሰብ ኣተዓሳስባ ናይ ሰብ ኣረኣእያ ናይ ሰብ ኣመለኻኽታ ናይ ሰብ ርድኢት ናይ ሰብ ኣንደርስታንዲንግ ክልውጥ መለኮታዊ ብቕዓት ኣለዎ ትቃል ዝከኣሎ ክብል ከሎ ቃል ኣምላኽ ክእለት ኣለዎ ሙሉእ ብቕዓት ኣለዎ እዩ ዝብለና ስለዚ ንሕና ከም ኣመንቲ መጠን ኣብ ህይወትና ክንተግሃሉ ዘለና ነገር ተግባራትና ክልወጥ ዘይኮነ ኣተሓሳስባና ክልወጥ ንምንታይ ኣተሓሳስባና ምስ ተለወጠ ተግባራትና ክልወጥ ናይ ግድ ኣተሓሳስብኡ ዝተለወጠ ሰብ ኣመለኻኽትኡ ይልወጥ ኣረኣእዩ ይልወጥ ኣሰማምዑኡ ይልወጥ ኣዘራርብኡ ይልወጥ ኣተሓሳስብኡ ዘይተለወጠ ሰብ ኣዘራርብኡ ክልወጥ ኣይክእል ንምንታይ ዘረባ ናይ ኣተሓሳስባ ውፅኢት ዘረባ ናይ ኣተሓሳስባ ውፅኢት በኻልእ ኣዘራርባ ድማ ሓሳባት ማለት ድምፂ ዘይብሉ ዘረባ ማለት ሓሳባት ማለት ድምፂ ዘይብሉ ዘረባ ማለት ስለዚህ ንሓሳባትና ንገልጸሉ መገዲ ብዘረባና ስለዚህ ናይ እግዚአብሔር ቃል ኣፍ ካብ መልኣት ልቢ ኣትዛረብ ኣብ ውሽጥና ዝመልኣና ኣብ ሓሳብና ዘሎ ኢና ብኣፍና ነውጾ ብኣፍካ ተውጾ ድማ ትነብሮ ማለት እቲ ሰብ ድማ ትዛረቦ እዩ ዝነብሮ ስለዚህ ትምንጭት መበቁላ ተሓሳስባና እዩ ማለት ሰብ ብቃል እግዚአብሔር የእምሮ ሕደስ ከሎ ኣረኣዩን ኣሰማምዑን ኣዘራርቡን ይልወጥ ኣዘራርቡ ምስተለወጠ ህይወቱ ይልወጥ ህይወቱ ምስተለወጠ ናብሩ ይልወጥ ናብሩ ምስተለወጠ ከባቢ ይልወጥ ካብይ ድጅምር ተልና ግን ካብቲ ኣተሓሳስባና እዩ ድጅምር ስለዚህ በትክክል መገዲ ኢና ንትለውጢ ኣብ ህይወትና ክንጅምሮ ዘለና ነዚ ሐዋርያ ያዕቆብ እንታይ ብላሎ ነቲ ነፍስኩም ከድሕና ዝከኣሎ ትኹል ቃል ብገርህነት ታይግብርዎ ተቀበሉ ድሓር ነፍስና ብቃል እግዚአብሔር እናተሓደሰት እናተለወጠት ምስከደት ተግባራትና ከም ዝልወጥ እዩ ኣብኡ ዝዛረብ በርከት ተዛሪቡሎ ብዛዕባ ባህር ናይ ሰብ ተዛሪቡሎ ኩራ ሰብኣይ ጽድቂ ኣምላኽ ኣይገብርኒ ኩራ ሓደ ኣሉታዊ ባህሪ ኣብ ህይወት ሰብ ቁጣዓ ሓደ ኣሉታዊ ባህሪ እዩ ኣብ ህይወት ሰብ ንኣምላኽ ደስ ዘይብሉ ንዓናውን ዘይጠቕሙ ገርመኩም ኩሉ ግዜ እቶም ንኣምላኽ ባህ ዘይብሉ ነገር ንዓና ኣይጠቕሙን ዋላ ንሰባት ኣይጠቕሙን ስለዚ ክልወጠሎም ዘለና ንኣምላኽ ባህ ስለ ዘይብሉ ጥራይ እኮ ንዓና እውን ኣይጠቕሙና ስለዚ እዩ ናይ እግዚአብሔር ቃል የእምሮና ሓሳብና ፍቃድና በቃል እግዚአብሔር ክቃነ ዝደልዩ ቃል አምላክ ከምንታይ ገይሩ አቅሪቦሎ ሐዋርያ ያዕቆብ ከመስትያ ገይሩ አቅሪቦሎ ቃል እግዚአብሔር መንፈሳዊ መስትያት እዩ ሰብ ንጎተሲኡ ንስርሑ
قدم مخيادو ندق قدم موصو أمستيات تطويلو جزاء رؤسو كم زستخاخل إذي سبقت علي زقبرو يعرفون بقت على حدا نجر زقبرو سب انطلع ندق قدم مخيادو نسرحو قدم مخيادو نابرو قدم مجمارو أمستيات دو مبال لماد قالو أمستيات دو مبال لماد قالو نمنتاي جزاء رؤسو كم زلو ما انت خري مستيات دما كم تزلخ هاي إزريك مستيات نما يفرحني مستيات زفرحو أكال يبلو سلازي مستيات أطوتينك كم تزلخ هاي أيو زريك هجي خطعر زلك خصخاقل زلك نسخاي خامل قالك زي عبير منفساو مستيات هيوتنا زرئنا نابرانا زرئنا أكايدانا زرئنا رديتنا تحساسوانا زرئنا زلنايو درجة زلنايو عبيت زلنايو ماتوريتي زرئنا قال أملا كم تزلنا يا إخا زرئنا سلازي ناب قالوا بزمت أنا قصري قالوا بزنببنا قالوا بالسمعنا قالوا باستمهرنا قصري نحنا هنا جزع رسنا نعرنا نخيد جزع رسنا ناستغخلنا نتقالنا مثلنا نحاسبنا مثلنا نفعل أملاكنا مثلنا نمثل ود يسوع كريستوس إننا مثلنا نمنتاي نحنا كنمثل زتتصوعنا مثلنا نمثلي ودو كمثلو تصوع بيزلنا سلازي زتتصوعنا يوم زتمدبنا يوم نمثل ود يسوع كريستوس كنمثل مالك نهيوتنا موديل نسي نهيوتنا أرعايا نسي أبيوت زمننا كله نعونا مثلنا كنكيد أرعايا زغوننا موديل زغوننا يسوع كريستوس بتعقصتو كنمثلو بفقر كنمثلو بمحرات كنمثلو بمعزاز كنمثلو بتعتنا كنمثلو نعونا مثلنا كنكيد إنا تصوعنا سلازي درجانا نلك علو ودو يسوع كريستوس يو إذا دم عليه وثنا زكناوت بقالو مجد قال جزي عبير زعبي طقمي عليه وث أمنتي انت إنهر إلنا عملك حكتانا الرأيانا التحساسوانا سلازي الوطي سلازي يعقوب أرتحق حرمتسي أسأبيغو زيت أمت زبلال أرتحق حرمتي لسوي أولو انتقال سلازينا إلهم ملأخت يسيو حرمت زل وقال قال እግዚአብሔር ካብ ዕለትና ብዕለት ካብ ሰሙን ናብ ሰሙን ካብ ወርሕና ወርሒ ካብ ዓመት ናብ ዓመት ሓራ እናገበረካ ይስኸድ ነፃ እናገበረካ ይስኸድ ቃል እግዚአብሔር ንነፍሲ የናገፍ ነፍስ ትናገፈሉ መገዲ በቃል እግዚአብሔር ነፍሲ እትናገፈሉ መገዲ በቃል አምላክ ማለት ነፍስ ድማ እንታይ ኢልና አእምሮ ስምዒት ፍቃድ አእምሮና ስምዒትና ፍቃድና زناقف كابت السقاوي أملاكاكتا مدراوي أملاكاكتا إيفل كابز غوني أملاكاكتا الناس أري ناي كريستوس حاسا النعاتو ناي كريستوس أملاكاكتا النعاتو النعتا غير زغيد بقى الأملاك إذا عب كريستوس زنبري حاسا أباخاتكم يحلوا إلوهم نصف فيليبي هذا قالوا صارت خلائم عرف كزاربهم كله إتعاب كريستوس زنبري انتهي حساب أباخاتكم يحلوا كما يري ناي كريستوس حساب زهلونا اندهر إلنا ناي كريستوس حساب زفلت أنك الأملاح بزبر حالنا قصري بزتنا عنا يقصري بزتمهرنا يقصري بزسمعنا يقصري بزفكرنا يوغ قصري أبو أتبقنا بزتأمتنا جيزيا بزحابنا يو attention بزحابنا يو أتوكرو أبو بزجبرنا قصري نزين تقال زقرب لسنا يركب أبو زياب هيرز من دم بوسي يزبل أبو فقاس بزخونا قصري أما لك أختانا أتحساسبانا يلوت سلذي أتبقوا زتأمت
بأعالبه نتقال جيزي وسيدنا تنبيبنا يتسنعنا يتسمعنا حارانا وصعنا يخيل إنا لو وطنا يخيل قالوا خرق نكسمعن أما خرق زي أبهير زو على مني إلو زي أبهير من إرمياس أمن عرف إسران سلسان تزاري بقوله قال أملاك يرئن يسمعن مستقال جيزي نهر وسيدك إنا عيرك إزغيد نيم يزغير إلا أتحساس باخا يقيرو كبر النبزي أبهير أثناء إبراويان صحافي أب إبراويان رابعي معرف قصر عسر تخلتي زبالو أزيو حين زلو ونقر علو إبراويان رابعي معرف قصر عسر تخلتي بزعوا قال أملاخ تزارب قال أملاخ من قال أملاخ قال أملاخ هياون مسلت إنيمو أبلال بحري نايتك عال كنقرنا خلو قال እግዚአብሔር هياون مسلت إني إلو قال أملاخ انتاي هياو مالت هياو ما انتاي مالت هيوات زلوا هيوات دمع ذهب مالت قال እግዚአብሔር سقيلو فيدل تاريخ زانتا أيكون على أملاك هياوي مال هيوات زلوا هيوات زلوا موت أيكون هيوات زلوا نجر كم زعي كم سرع كم سمع كم زارب كم زنك أساس على أملاك هياوي كلنا هيوات زلوا لك هيوات زلوا وصل كم زحسب كم سمع كم زارب كم زنك أساس قال أملاك دما هيوات هاللو لنا هيوات زلوا نجر دما تايجبن هيوات سلازي ندي سبعة زبلة هيوات زت على لف قال أملاك هياون مسلتني ولا نتي هياو زبل قال هيوات زلوا هيوات دما زهب مسلتيو دعاي دسره زنك أساس أكتير حجي قال እግዚአብሔር زعي مسلتينو دسره نتزداليو كي جبره فتصيما أيملس نزي እግዚአብሔር تمي سياس معرف 55 بزعبا قالوا كزارب كله زنابن ورچن كاب سماي وريدو نمدري كم زستيو كم زبقولن زفرين دما كم زغبرو زرعي نزرعي مغب دما نتقلاب خي حبي ندحريت كم زي ملس اتخاب عفي زوصق عليك قوم خوخوني كما لك كم تزنا زناب نا مدر زبيبو نمدري كم زلملمو كم زبقول كم زفر دما كم زغبرو زرعي مغب دما نتقلابي كي حبي مالك كي سرحي كي فري كي سلطي كي عيه كم زي ملس اتقاب عفي زوصق عليك قومو كوني لك كم تزناب كون تزناب كيف فري كم زي ملس لك خمو خون نار تزلوغا كغير كأنعم كسلت انبر بخونتو ناباي اي ملسن مالت كي عي كي سرعي كي فري فصيمو ناباي اي ملسن نمنتا قال عملا هياون مسلت انسلزخون قدم قرادمكو ابقال املاح زلنا رديت نصر خوني غبوي نصر غبوي قال እግዚአብሔር بملكوتاوي حيلي بملكوتاوي سلطان بملكوتاوي هيوت كمز تملئ رديت كلونا استنفاس املاح اقوخم زلو منفس املاح زنفاسو صحفيو يبلو ني املاح استنفاس ني املاح هيوت ابو الله ابولو ስለዚህ ጎልበቱ ኃይሉ ስልጣኑ كردأنا كاب كل التزعفو سيف زبل حلو penetrate ناقبر إزغيد الناس هنتقى إزغيد زغل كلا يلا ما نم عيل زغل كلا يلا سلازيلو نفس منفس مفعل علي أكلاتنا عنقعن كزع زفال علي زستن أم حلان حساب لبن كأ زفر ديول واو قال أملاك مسمس أسي انت ايز قبر قلبات الله حيل الله وسلطان الله سلازم مسمت انت يقبر ننفسي يناقفه ننفسي يناقف كاب كفو زغونه تمنيتات ننفس زناقفه قال املا نفسنا ناصره نتحدث نالبلبت اتقي
ካብ ክፉእ ዝኾነ ትምኒታት ካብ ክፉእ ዝኾነ ልማዳት ካብ ክፉእ ዝኾነ ወልፍታት ካብ ክፉእ ዝኾነ ማእሰርትታት ንነፍስና ሓራ ዝገብራ ዘናግፋ ቃል ኣምላኽ ቃሉ ርኢኹ ፈወሶም ምስ በለ ካብ ጉድጓዶም ኣናገፎም እብል ካብ ተኣቲኻዮ ዝፀናሕካ ዝኾነ ይኹን ጉድጓድ መውፅእ ድስኣን ካሉ ዘውፃካ ቃል ኣምላኽ ካብ ረግረግ ፀብሪ የውፃካ ወፃኹ ክትብል ከለካ ሓደ እግርኻ እናኣተወ ኣብኡ ይተርፍ ወፃኹ ክትብል ከለካ ሓደ እግርኻ ይኣቱ ረግረግ ማለት እሱ እዩ ካብ ረግረግ ፀብሪ መንጢሉ ዘውፃካ ናይ ቃሉ ጉልበት ንእግረይ ኣብ በሪኽ ቦታ ይቁማ እዩ ኣብ ኣኻውሕ ደዋብ ትብለሉ ዘቆመካ ናይ ቃሉ ጉልበት ስለዚ ቃል ኣምላኽ ንነፍስ እንታይ ይገብር የናግፍ ነተሓሳስባና ንመለኻኽታና ሓራ እናውፅኦ ይኽእል ካብ ዝገዝኣና ኢብል ነገር ካብ ዝገዝኣና ምድራዊ ነገር ካብ ዝገዝኣና ትምኒታት ነፃ እናውፃና ዝኽእል ናይ ቃሉ ጉልበት ንመንፈስና የበርትዖ ናይ ስጋና ምግቢ እንጌራ ከም ዝኾነ ናይ መንፈስና ምግቢ ድማ ቃል ኣምላኽ ስለዚ ሰብ ምግቢ ተመጊቡ ከም ዝብርትዕ ምስ በልዐ በርትዐ ከም ዝብል መንፈስና ድማ ብቐፃሊ ቃል እግዚኣብሔር ብዝመገብናዮ ቁፅሪ እናበርትዐ ይኽእል ኣብቲ ናይ ውሽጢ ሰብኩም ብሓይሊ ምእንቲ ክትበርትዑ ከምቲ ሃፍትኩም ርክበኩም ፅሊ ኣለኹ ይብል እቲ ውሽጥና ክበርትዕ ይግብኦ እምነትና ዝበርትዕ ቃል እግዚኣብሔር ምስ ተመገበ እዩ ናይ እምነት ምግቢ ድማ ቃል ኣምላኽ ናይ እምነት ምግቢ ቃል ኣምላኽ እምበርከ እምነት ካብ ምስማዕ ድማ ብቃል ክርስቶስ ስለዚ ንመንፈስና ዘበርትዖ ቃል ኣምላኽ ንስጋና ድማ ይፈውሶ ናብ ስጋና ድማ መለኮታዊ ፈውሲ ሒዙ ይመፅእ ዋው ኣብ ቃሉ ፈውስን ኣብ ስጋና ኣብ ኣካላትና መለኮታዊ ፈውሲ ንኣምላኽ ፈውሲ ሰማያዊ ፈውሲ ሒዙ ዝመፅእ ቃል ኣምላኽ ስለዚ ቃል ኣምላኽ ንኹልንትናና ይጠቅማል ንነፍስና ሓራ የውፃእ ንመንፈስና የበርትዖ ንስጋና ድማ ይፈውሶ ኣብ ሂወትኩም ድማ እቲ ቃል ልክዕ ከምቲ ኮይንዎ ዘሎ ሎሚ ይስራሕ ክብሪ ንጎይታ ይኹን ክንፅሊና እግዚኣብሔር ሎሚ ተዛሪብና ኣሎ እቲ ሓራ ዘውፅእ ቃል ሎሚ ብእውነት ኣብ ነፍስኩም ክሰርሕ ኣብ መንፈስኩም ክዓይ ኣብ ስጋኹም ፈውሲ ሒዙ ክመፅእ ክንፅሊና ቴንኪው ሎ ክብሪ ንበካ ኣለና ሎሚ ድማ እግዚኣብሔር ናይ ዕለት እንጌራና ስለ ዝሃብካና ነመስግነካ ኣለና እዚ ቃል እዚ ኣብ ድሰምዕዎ ዘበሉ ኩሎም ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ሓይሊ ናይቲ ቃል ክብሪ ናይቲ ቃል ክጥዕምዎ ፅሊ ኣለኹ ነቲ ሰናይ ቃል ኣምላኽን ሓይልታት መፅእ ዓለም ዝጠዓሙ ተባሂሉ ከም ተፃሓፈ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም እፅሊ ኣለኹ ናይ ቃልካ ክብሪ ናይ ቃልካ ሓይሊ ኣብ ሂወቶም እግዚኣብሔር ኣቦ ከዓ ይፅሊ ኣሎ ንነፍሶም ክሕድሶ ማእሰርትታት ኩሉ ክብንጠስ ዝዓየሎም ዝበርትዖም ዝፀቐጦም ዘበለ ዝኾነ ይኹን ወልፍታት ድዩ ማእሰርትታት ድዩ ብኢየሱስ ክርስቶስ ስም ክበናጠስ ይፅሊ ኣሎ ንነፍሶም ዘጨነቀ ዘበለ ናይ ጭንቀት ጉልበት ናይ ፍርሒ ሓይሊ ናይ ሞት ፍርዓት ብኢየሱስ ክርስቶስ ስም እሰብሮ ኣለኹ ዝተሰብረ ንነፍሶም ዘጨንቕ ንአእምሮኦም ድማ ዘፀልምት ዘበለ ናይ ኣጋንንቲ መጋረጃ ብኢየሱስ ክርስቶስ ስም ዝተቐደ እዩ ነፍሶም ነፃ ትውፃእ እግዚኣብሔር ኣቦ ብኢየሱስ ስም እፅሊ ኣሎ ኣብ ውሽጢ መንፈሶም ቃልካ ሓይሊ ክገብር ጉልበቶም ክዕድሶ ሓይሊ ክመልኦም እፅሊ ኣሎ ንስግኦም ፈውሲ ይኹን እዚ ንዕምብርትካ ፈውሲ ክኾነልካ እዩ ፅሑፍ እሞ ብጎይታ ብኢየሱስ ስም ኣብ ኣካላቶም መለኮታዊ ፈውሲ ዲቫይን ሂልን ሒዙ ክመፅእ ፅሊ ኣለኹ ብጎይታ ብኢየሱስ ስም ሎሚ ፈውሲ ንዘልዮ ፈውሲ ሓርነት ንዘልዮ ሓርነት ምንጋፍ ንዘልዮ ምንጋፍ ምፍታሕ ንዘልዮ ምፍታሕ ናፅነት ንዘልዮ ናፅነት ለውጢ ንዘልዮ ለውጢ ምስጋር ንዘልዮ ምስጋር ክኾነሉ ብሽም ኢየሱስ ይፅሊ ኣሎ ብጎይታ ብኢየሱስ ስም ናይ ቃልካ መንፈስ ይርከቦ ክዛረበሉ ከሎ መንፈስ ኣተወን ብዕጋረይ ቆምኩ ተባሂሉ ከም ተፃሓፈ
منفس نايزقال أب هيوتهم تعي يصللو علامات زبلة يهدم قوي زبلة يهدم حزن زبلة يهدم ديبريشن زبلة يهدم بإيسوس كريستوس نفسهم بقالك تحدث نايك قالك تعمي أب هيوتهم بزي أبير كجهاد يصللو سلام أب هيوتهم سلام دما بيتهم سلام أب زمنهم دما يكون نعقاب بمفلات نقالك أجزي أبير بمردع يعبي بإيسوس كريستوس يصللو آمين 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 كبرن قويتا يقول نايلهم ملأختنا ودينا لنا بنصمناوي ملأختي نهياو قال ندحرت بارو كلكم كونكم كوموترو لايك قبرو سابسكرايب زي قبرنا سابسكرايب نقبر إذا ملأخت زرما نابوزعات كبس شرب مقبار نفسه كفنا نقلقل قويتا بزحباركم بروخاتكم